های قراده هاتی ادواتی چه نفع گلخوا اینای نخوانه پوفیوس خواه از مولود نادم بابا محق گوت اتا هنده جماعت بخاناده گازی نکده متخبه من که نه بیدا چه کاتا ها تپی مزین رفته اگه هاتو بی سزای و نه جوان بده نگاه نه بابا عزیز من نوانجی بی ویدیو چی که دقیق بزنم کی هاتیه کی نه هاتیه به آکی ما چوه پی با نگیت نبیت ادواتی جنو پچکی خاره کینه ایجا چه گازنام خلکی بیهانی هیا بابا خود ایجا یا زحمته خلکی اپارتمان کرین سانتافا کرین چون خور جان هونجی 6 سال است خودتا چقا داو گوزی گلی سل مالته باب یا خدانه گوزان خودی از گل اتوی رحمتی ده چومه جوت سپشتانیه از ایواج دهاتم حتی نیوشه ما گوز آده دان هاش کسا به حتی اوی نوگند دسمسی میها کی ندزانی کی ده یا کنه بزانه شهروز بیشو خدا منو دعاتی ده ندید شهروز جاشکنیا نه والله نه دعا آهاده با خوابه ده دیجنه متجوجون آنده ده خودی از 3 دعاتی وان چوی میده گرو دگو کری شهروز بوفه که برونز بو مالا خو کریه 10 میلیونه کرو کلا پیده سکتن ایجا خودی تا گیده اکی گریر که ای شهروز حتی فلکا و بیاریه بکی تپی نه مالا تاو کرکی وی گلک گیانه جلکی شیک ده برکت ماشنا سفید هاجود خودی هسته چند جیگیان بیت هن اصلا کهانه بکا اوین بیشی بلو بی چای کی بده تمده نزا خوده تلفن رایگان که یه شاوروش خود که دا دا گل خوشکی خواه که تمامی خواه خبر داده وی اوی رایگانه چه مالا خلکی خیاکه فقه یه غیبتی بکن شیطانی بکن و سایتی این شویک بدن خطایی بینینه خواه خوده اصلا خطایی بینینه گارید دگه امیر بید بر روژه عال بینا خمنکوی شول که بارکی موزیدکی بکنیه بونه ای بناخی ها او اتیماج هنده اوینی و نازمه شیطان دا او که اینی گویه دا هم میرانی کتی اخالی سری که چه دوی که ما از قوی با از چه لعبه کم آخه تجی گله فقینینه هشبه متقایبان نازمه که ماما خود خطه کوینه نه می کوینه هرکا صدفونه بدابا هنده نهاده نل رو سر روی محمیا دیتا سایقا تاش باو موته چه تجیز که خواه جا با تجیزه که تبه کنه هشبن خیلی نگرم سعید بیامه عجوک کنه هشبن میوفا نادن خو اما ایجا عزیزی جنان میل را کن راستی جن جوته که نهوژه نصیحت که تبیت که حقا باش ببلاش جواب بده تا دو شرم و عدب نما خو خوده اتوی رحمتی حتی میز دنگی من نبیست بابا خود روژو تشتان دیشتید آرابان دینا کرد گروهش باو از خاناک محواله و صفحه یک بینات در نبا و که ای بینانده ها بله حالیتا تفطنای والله قرده میکش ای که بینات هشبن تنینه هشبن های گروه ده پاگه بگه از خبر دیدم آخه هنده سرجنگ نبه که ام چند میلیون قدر خلکینه ده شهرش خواهده که مالونا شهر جنه کنده شهر جنه کن خواه چه جارت نو بید هر اون زیرون بین از بفیوش مخوش هر شوله اکی هر عمل اکی متده هر دعواز که ما از چون دوازده کم صابع عبی رازاگ و همه سیبا دیلو منه خودی زیران نادد از چه بکم کرو چون نادد آی اگه ده بخواه مده کنی تو هر حتی چون لیدستینه از دترسم بلای کیسه خدا بینید وای دنیا چه خیابو زحمت ادا جنکا نه حقا میجی ساده هوید نه جی خدا نصیحت کرد خودی به هیچ هیته نابید اما اخلاق چه نبو درک چه نبو خودی حتی روژا مینت پی خالصه بو شولی از چه بکم بابو موقع شول های از نچو میده ایجا به از نه نشیم که خانه اکی و کم تش بکم رئیسی بی حالتش بینا جو حیلی خلکی شوله که پیدا که بکرده خلکی دیاف رات که خواه بوده سخنو بم از این مشنه که بکنم بش متیان مسافی کشی خودی از این فرو خواه بکم آی لامیاتی بابا والله از این بکرم ما چی اجا کنه بی جمعت دی بکره بابا از این بکرم نه نوی خودی عباید هر دیشتم و هم بش نهالی ایجا عباید که بسکو با وینا پازی بابو با ما با نبو نخی نبو عباید ها دنیا بخواه خیاه که یویش بوده خیاه کرد همبال بس چه بکم از این بش مکار باشیدو ها انامی من تیام بهنه گروه رو نخواهیو ایتیمه به خدا دینا آی دا رامانتیسته بگی
که چه ده ده که رحمه بابیتا والله وی روژا ددیه به هلید بید ما 20 سالان ده دوسا و دانشگاه غرج که یه بشتا کارواشی بابا والله عزی بچم از سال نازیارم خودی از قرآن اکیش خرج نکم خودی که سو سواتی خانه بعدت بابا ماگو نبو دهش با قودخ چه بو جوابدانام زیه که بلی ایجات خوزی کی والله هرچی شو امامه خواه نازان سحش سرجنک بابا کده بدا بابا روزی نکی گلم پیک بید تو چیوی هر رازی به او او نزانه چون خوشه این که بچه چی که او نزا خودی هنکه شوربا بوز شاپلاندو مده خوننده تو خواه بعدیز که دانه رو که های کاستیات داره رایدون چت کرد ایلاس که حالی دانه نزا خودی حق قیامتانه شاروش فریدون جوان روزانه حقه خان آدمن فقط بیا خلامی تلی و روزو اندی تیلا شیطان دعا که اینه گیه ده تو فکر ده که همو کس امن ساده و چه نازم ای والله دیده بیلی او فریدونی بینن نه ایجا روزو که تازیجی فقط خگل داد که ده دوست که بمیده ما چی کس به نخوازه با چوباتالی خلاص بای خدا کده ادا سادامن یکی وی سولی بخوازه نزا خود شاروش اسمی سادرین که کی نزانه چه دیگه وقتی ده مالبا بده ازمانی تدمی تیاندهش بو ایجا چه روژه چه خیاطی وی روژه دگو گلامن عجل که ده مالبا بگره بیمودیونه دب گو دب بمیابو اگه تخیط و ته شال بابی خواه بدویا وقتی تا تاویا همو دیوی پشکیوی بون خدا نو سیف ایدونی بده نویم جدا بنده یه هبه که ازا خواه جهیزی خواه کرد باگنهش نکه ها نهای ده تتک نبنده است یا تا چو روزان که چه کارا بچه که دم که ما بینده گلامن گوشیامجی بده اکیت شو روز اسم انسان بوداره که نشیم ماما بدبوک بو چه خواستیه اوجی شیلان ده خوده بکه ها شیلان بید که چه را به خوده بو مجی و ها حسکیه بله گرو حلو کیه؟ ها برو کیه؟ کنگی میگه کیه؟ باشه زنگیلی دبلا جمال خیر بنام بچنده ای باشه خدا حافظ برو کیه؟ کچی جو ها بهیله کیه قوچالی ادیجی بابی نوزاده شایدی میگه دایکا ویم بابه وی باب دایکا حتی سینه چرکی خوش همیانه خود نامید گرو نبیجید کنگی میگه نزا خوده نگو که لاله بو وقت رح دایی انا زانم چه نگود قره که تینه ها جنوی چه لبید که با از تصانم محقلی نه از روزانو اوین جیبه نه کی گو حقه به ها فاتحه کده همه بخونم بزورنده ایجا خوده اگه تهاش فاتحه هبید فاتحه حتی لیش بخونه زچید گرو ایجا بلا همه ببینه آها من نگود خوده جنک خرده بن کنی کی چه جلک برگی یا زیری کی چوانن کی چه خبر در کی گلایدگید کی لوجودیجید خواهاش فاتحه نینن گناهی آن نه قنجم اسکامن ها گلای هن زانن فاتحش بخونن ده بلاو اشباو هایی بینا تبا سرخوشی ها جنک اصاب از راکن وای رحمت بابی وان ای سرخوشی جنک آنه خستی پشتینیو خود رسمن مالا خدانه میده دا بیتن آخ والا هم میر ها باید و ظلمه جنکات کن بله سه خالتا تا ایجا خود دنیا و اللهم اغفر له وارحمه وتجاوز عنا وعنه رحمت رحمه خودش و راضی با دید فیلم بعدش اینانده بون از نزانم آخه پاش زندن نوای سرخوشی چلی بکن ها گروه سرخوشی هاش مختی خواهده کن ها ای ده خواهد که اینا ششگامه دا با کافیوز با بیاکیو یمی بونه هاتیه ای والله اگه هنه پیشی همی آدرس ها صندلی رونشتا از مرای پرچک بگه مسیوزی خوده چه خطوه و نبود دگوت نوی 100 نفر نیست نه علمیه دا نوی من نیستی نه ایجا 100 نفر دنیستیم بلاجی بنیسیان آده ها ما یه چند جه بگیه تا خالصه نخینا ها گوتنا کوشه بابی شوبا نوی کلاسا علمی جول دو نینید تا خودی با خواب دنه هنیسا ساندالون رو نشتنی ده هاشه های ادو چه خواهد دعا دا گناه کنه آنی هنده دلی و عدس روژیت ها خود رحمتی چند سال بو قران دیاف لیهزت بو یکی جایی که هزات من نرده ها نه والله خلقی خیلی خواهدش دیده دویدو ایجا چه هاتنا معظم معظمش دیا دا رو نشتی نه هسته آنده با اینن
بلی پشت مرین ایسا صندلی شره وقتی سوخشی باشه خالی نون که خدا هر داور داد زمتی تا کردا گه حنکی متروهی ده خاطری تاو اما چنی خان خودتان سلیمان اما کی از انگلی داد فی میزوگامتیو وای بابا خدا آدم همیو بپرسد چون هم نشد بیتم زیادی لوجو بلنگوس که خودی دو تش دست بویش زیو خو 1000 تومانی بدیو دو کرو بدبخت خوالسا بلنگوز نزبتنا اونا هکی مونه فنا که هنای قایعونی قایعونن تا پی نویجون خوان که تحمیون روزگت دو خیلی حق دو دن کهوه وی تامر تنادي بتقوي تصدقر والله بلنگوزي قندورك تصارع خدا دكيشو پوست تصارع حمورا ببو كل سليمان اس قبون تانگا کنسر کن بدن کن زيتا ماشين تو هاز گلتادي نو والله ازم بيزك جو قيسكي وخلا متحسويو كرو مالا تخوي نبيد ما اعلاميه با خانواده ها تو بيتن تنقيسه که اینون گل چه گل خواه ولا سبرو قسكي نهوت ماني قوازي خروتاو بوفي خورم سر مزارو بلا باشه بهونه بود چی کس نوی سجونی منو داد نه والله نوی الله ده چند ساعتونی ای مهرابی دارو نشتنی دادن بله آیه پوتکشتونه فوتها دوبله حساب دوید تو خود نه کوسنی نه بله اونا تشریفا به مایگه خود از ده دواتی اونجا چومی آنه هاتو بود دواتام ها ها زنده بو سرخاشی چیزیه که خیلی اخوانا مفتاحه یه نه با چی بو فیونی خوابه که دستگاه یکی رو تو خودی به لازمه چم تفاکی نه جوان بدم ازی بیش من دیافه مداتا تا داشت دوی خب بدم برو دیجی همه او تاگی بدم مولو حالا دین حتی هر تفاکی نه جوان بده بیجه اتفاق ایلاسیه همه بله خودی روزی ما تشتاکی بیکو خود ریت او خالد کرید ادیجم خودی اوه چه بینو طولتی کرجو تا هم پی خوابشش دانو دو هم خندقین بو کن تا بقالید کرجو دیش با او بنچنگی تانا بینو سایسی که تلیدی هشبن چنو بید کفاتا که بخونه نام رو بین گلکو من نسو خدونی اده خوانه دو اچه از دختو اکی بینم بلا زندتی ها جو من برجم بو گلکو تا